يوم الدين جاءك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا مجلس دی مقبولیت واسطے سلوات تمام گزشتگان اہل ایمان دی بخشش اور بلندی درجات واسطے سلوات تمام بانیان اراکین معاونین منتظمین مجالس و محافل آزاد مقاصد دی برابری واسطے سلوات حجت ثانی شر نام و سدار روحی و ارواح العالمین نے تراب مقدم الفدا سرکار قائم آل محمد تاجیل ظہور واسطے سلوات سلوات پڑھتے رہے ہو اور سارے پڑھی اس نے یقیناً عورتہ مردہ سارے سلوات دی تلاوت کی تھی اسی لیکن میرا اپنے ایک ذوق ہے میرا دل نہیں بھریا تھوڑی یہ سلوات سن کے ہدیے بے قلب مبارک امام زمان ور روح مبارک سید نسوان بلند آواز نال سن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا حول ولا الحمد للہ رب العالمین والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء سیدنا رابع الجمع المکی المدنی قیل فی شانہ وما ارسلناک الا رحمتا للعالمین صاحب اسم مقدس منبر مرفوع منقوش في البيت والحرم عن محمد المصطفى وآله الطيبين الطاهرين المعصومين الأخيه ووزيره
ومشيره وخليفته وابن عمه وبارث علمه علم الأولين زينة المسجد والمنبر فاتح الأهد والبدر والهنين وبير العالمين بالحسن والحسين علي ابن أبي طالب أمير المؤمنين سيدات الجليلة المخدومة مظلومة لا محرومة أميرة التي قالت صبت علي مصائب لو أنها صبت على الأيام سرنا ليا ليا هيك دكتا ਕਿਹੜੇ ਦਰਦ ਦੱਸਾਂ ਟੁੱਟ ਰਿਹਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਫੌਜ ਦੱਸਾਂ ਤੇਰੇ ਕੁਰਾਨ ਤੋਂ ਬਾਅਦ ਲੋਕਾਂ ਦਾ ਉੱਚਾ ਬੋਲਣ ਦੱਸਾਂ ਆਪਣਾ ਟੁੱਟਾ ਹੋਇਆ ਦਰਵਾਜ਼ਾ ਸੁਣਾਵਾਂ ਆਪਣੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬਲਦੀ ਹੋਈ ਅੱਗ ਦਾ ਹਾਲ ਦੇਵਾਂ ਬਾਬਾ ਕਿਵੇਂ ਦੱਸਾਂ ਜਦੋਂ ਫੌਜ ਵੜੀ ਏ ਮੈਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਦੀਵਾਰ ਦੇ ਦਰਮਿਆਨ ਆ ਗਈਆਂ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਫਿਜ਼ਾ ਸਹਾਰਾ ਦੇ ਕੇ ਉਠਾਏ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਹਾਲ ਸੁਣਾਵਾਂ ਅਲੀ ਦੀ ਗ੍ਰਿਫਤਾਰੀ ਦੱਸਾਂ ਆਪਣਾ ਪਾਸੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਅਲੀ ਨੂੰ ਛੁਡਾਉਣ ਦੱਸਾਂ ਮੈਂ ਅਕਸਰ ਰਸੂਲ ਦੀ ਧੀ ਬਸ ਲੰਬਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਨਹੀਂ ਹੈ ਜਿਹੜਾ ਜਾਗਦਾ ਬੈਠਾ ਹੈ ਵਾਦਾ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਸਮਝ ਆ ਗਈ ਉਹ ਬਿਸਤਰ ਤੇ ਰੋਸੇ ਕਦੇ ਆ ਡਿੱਠੀ ਆਈ ਕਈ ਮਾਂ ਜਿਹੜੀ ਆਪਣੇ ਘਬਰਾਏ ਹੋਏ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਦੌੜਦਾ ਪਈ ਵੇਖੀ ਹੋਏ ਪਰ ਮੈਂ ਦੀ ਮੈਂ ਵੇਖੀ ਖਲੀ ਆਮ ਮੇਰਾ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਕਹਿ ਦੌੜ ਕੇ ਮਸਜਿਦ ਆਉਂਦੇ ਆਏ ਕਹਿ ਦੌੜ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆਉਂਦੇ ਆਏ ਕਹਿ ਲਿਆ ਧਿਆਨ ਬਾਬਾ ਸੀਰੇ ਕਹਿ ਜ਼ਖਮੀ ਮਾਂ ਦਾ ਸਲਾਮ ਸ਼ਾਮਿਲ ਹੋਏ ਇਮਾਮ ਨੇ ਕਹੇ ਆਲਮ ਨੂੰ ਖਾਬ ਵਿੱਚ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਪੜਦਾ ਤਹੀਂ ਸਾਡੀ ਮਾਂ ਦੀ ਮੁਸੀਬਤ ਸਾਡੀ ਤਕਦਾਨੀ ਪੜੀ ਅਜਾ ਬੋਲਾ ਕਿਹੜਾ ਦੁੱਖ ਹੈ ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਨਹੀਂ ਪੜਿਆ ਫਰਮਾਇਆ ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਕਿ ਮੁਸੀਬਤ ਆਈ ਸਾਡੇ ਘਰ ਵਿੱਚ ਸਾਡੀ ਮਾਂ ਜ਼ਖਮੀ ਆਈ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਸਾਡਾ ਬਾਬਾ ਕੈਦੀ ਹਾ ਅਸਾਂ ਕਹਿ ਲੈ ਭੱਜ ਕੇ ਬਾਬੇ ਨੂੰ ਆਪਣੀ
جن اجمعین ملعونین میوم عداوتهم الى یوم الدین اما بعد فقال الله عز شانه بسم الله الرحمن الرحیم قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى صلوات دعا ہے خدا بندی ذہن مطالعہ حق کے محمد وعلى محمد علیہ الصلوۃ والسلام تو سر تمام احباب تشریف انتظار فرمایا میری حاضری اپنی بارگاہ منظور مقبول فرما خالق دی ذات تمام پریشان حال مومنین دی پریشانیاں دور فرما مالک الملک تمام بیمار مومنین مومنات بچیاں بچے گھروں دے وچ ہسپتالاں دوائی میسر غیر میسر سب نو صحت کامل عاجل عطا فرما خصوصاً بیٹے تو بھائی محمد شیخ خان صاحب جناب غلام رضا خان صاحب اور باقی تمام جڑے مومنین نے سفارش کی ہے اللہ پاک صحت عطا فرمائے خالق دی ذات تمام بے اولاد مومنین نو صاحب اولاد فرمائے جنہاں گھر وچ بچیاں تے بچے نے عمر دراز والے فرزند نوینا عطا فرمائے انہاں مدرساں دے بانی جڑے دنیا تو چلے گئے اللہ پاک انہاں دی قبراں نو روشن منور فرمائے اس امام بارگاہ دی تعمیر ترقی دے وچ حصہ لین والے جتنے مومنین دنیا تو چلے گئے مالک انہاں نو حضیرت القدس تے جگہ عطا فرمائے خالق دی ذات انہاں نو مادر امام حسین دی دعاواں نصیب فرمائے حاجی صاحب میرا دوست سید کا دعا منگیا دے مالک دعا تے سیداں دی ڈھیر قبول ہو گئی تے نوکراں دے ذمہ جو لیندے پیو اللہ پاک اس سیدزادے جنہاں دی سفارش کیتی ہے اس نو صحت کامل عاجل عطا فرمائے تمام اہل ایمان دی مغفرت فرمائے میں تواڈے چلے کے اوناں تے مینوں یاد آ جاندا ہے صادق خان اللہ پاک اس مرحوم مغفور دے درجات بلند فرمائے خالق اس دی قبر نو روشن منور فرمائے محبت اہل بیت شفاعت اہل بیت ازاداری سید الشہداء نو مالک ساری بخشش دا ذریعہ قرار دے ولایت علی شبنی ابی طالب علیہ الصلوۃ والسلام نو سارے نامہ اعمال دی سر فہرست عمل قرار دے حجت ثانی شر نامو سے دار امام زمانہ دا جلد ظہور ہو انہاں دعاواں دی قبولیت واسطے سارے مل کے ایک دعا میں یاد آ گئی اللہ پاک ساڈے دلاں نو اپنے دین دے سامنے جھکن واسطے نرم فرماوے انہاں دعاواں دی قبولیت واسطے سارے مل کے بلند آواز نال سنوا اتفاقاً قبلہ صاحب بڑی سونی گفتگو پہ فرمائیں گے کہ میں نے بھی حکم یہ ہے جو تیرے بعد نماز ہے کئی چیزاں موروثی ہونی ہیں کئی آدمی آداب شریف دے نال اپنا لیندا ہے ڈھیر سارے میرے بلوچ برادری بیٹھے ہو سو ازید جدد بلوچ بنے ہیں تقریباً بلوچ کی پنچر ہو گئی ہے جو ظاہر علم دین آمن نال تھوڑا بہت فرق تو ہوندا ہے اگر ویسے کوئی تھوڑی جی موروثی سلسلہ بلوچاں نہ ہویا میری بات کوئی بیا پڑھانا نہ ہویا تو انہوں بھی ہر اکشرک مارا بھائی میں بلوچ اگڑی مرضی اسی ممبر چھوڑے سا پر میری مجبوری ہے میرے بعد ایک اتنی عظیم فریضہ الہی دا وقت ہے جڑا شبیر نے کٹھے ہوئے پترہ دیا راشت کو چھوڑ کے عظیم فریضہ دا ٹائم ہے جڑے حسین دیا بہنا اٹھ دی کنڈ کے بھی نماز نماز دا وقت تھوڑا میں خیال رکھنا ہے اتنا کہیں جتنا میرے کل وقت بچتا ہے تو تھوڑی خدمت دے چار دو چار گلا میری سن سو انہاں دے تے غور فرمے سو قبلہ صاحب بڑی سونی گلا پہ فرمے دیا خالق دی ذات نے انسانیت دی ضرورت دے مد نظر اور حضرت ابراہیم دی کعبہ اس رندے لے دعا دے باثر اور اپنے قانون الوہیت دے پس منظر
امت مرحومہ نو حجاز دی سرزمین دے اتے ایک بہت بڑے تحمل والا پیغمبر عطا کیا. غصے دے اثرات ہمیشہ افسوس ناک ہوندے نے. غصے دی حالت وچ انجام دتے ہوئے کماں دے نتیجے ہمیشہ پشیمانی تے ندامت دا سبب ہوندے نے. حوصلے تے تحمل نال کیتے ہوئے کماں دا نتیجہ شیرین اور کامیاب ہوتا ہے. غصہ آنا انسانی طبیعت دی صحت دی دلیل ہے. میں آکھاں نا بھی غصہ آنا ہی نہیں چاہیے. جیڑا بندہ صحیح سالم ہے غیرت مند ہے اور صاحب فراست ہے اس نو غصہ آندا ہے. غصہ آونا عیب نہیں ہے. غصہ آونا انسانی طبیعت دا حصہ ہے. غصہ برداشت کر کے تے اس دے پر خلاف عمل کرنا انسانیت دا کمال ہے. ایک بندہ پیغمبر کو لایا یعنی مختصرا نکی جی گل اگر آپ اس کو چلا لے سو حضرت کو لایا اسلام لے آیا میرے کو ٹائم تھوڑا ہے کوئی ہو جائے گر دسو جن دن میں بھی کامیاب ہوا میری قوم نو ہی فائدہ ہو اور میری فلاح ہو جائے. فرمایا لا تغضب غصہ نہ کرے. شکر کو جھوڑ فرمایا اور فرمایا میں جو آکھیا غصہ نہ کرے. اس کے مولا کو جھوڑ فرمایا بس تن جو نہ غصہ آوے اس نے تحمل کرے. وہ چل پیا جدا اپنے گھر آیا تو بستی دے باہر بیٹھو قوم کٹی ڈانگ و ڈانگ نیزے بلند تلوار نکلی ہویا گھوڑے دی دور ٹاپا دے نال گھوڑے مٹی پہ پٹے دے ہیں. ایک گرو ادو کھلوتا ایک گرو ادو کھلا بس اسے انتظار ہے چاہیے جو کوئی تلوار بلند کر کے نیمی کرے تے تلوار دی کڑ کڑ شروع ہو جاوے تیرا دی وہ چھاڑ ہو جاوے نیزے جوانا دے سینے دے بھی چپار ہو بنین کھوپڑیاں نو تلوار کٹے دیا نظر آمین گھوڑے دی ہن ہنا ہٹچ انسانیت دی فریاد چھپ کے رہ بنین اس دی نظر پئیے جو ہے ساری میری قوم ادھے ادو کھلن ادھے ادو ظاہر ہے کدھے ہرا کھلے آس کدھے چاچے کھلے آس کدھے مامے کھلے آس کدھے سورے کھلے آس کدھے سالے کھلے آس. کدھر یار کھلے آن کدھر بیلی انہاں دی بھی توقع آئی بھئی یہ ساڈے نال رلے ادلیاں دی توقع آئی ساڈے نال رلے ادلیاں دی توقع آئی ساڈے نال رلے. لڑائی دا جھٹ اس سے انتظار اچ گزر گیا جو اے کیڑی پارٹی نال رلدا ہے او دو آ پارٹیاں دے درمیان گھوڑا کھڑا کر کے رک گیا تے نہ ادلیاں والے پاسے گیا نہ ادلیاں والے پاسے. انہاں پوچھیا ساڈے والے پاسے آ تا کہ کوئی نہ ادلیاں کہ وقت ساڈے نال رلنا او سا کہ کوئی نہ توجہ اے جڑے بلوچ بیٹھے ہو بلوچاں نو کاوڑ ڈھیر ہوندی ہے وکری مخلوق نے راہ دیا ہے اٹھو جتی جا کے نبار دی جا کائی نہیں لگتی تو میں میرا اللہ بندے ہوندے نفیس مزاج پر رضا ڈکو جیا نفیس مزاج بندہ کو لگے بیٹھے جو ہے توجہ ہے گل میری سمجھا جنہ کئے پاسے نے رلے نے لڑائی تھوڑی جی روک گئی جوش مٹھا ہو گیا. انہاں آکھیا بھئی کئے پاسے تے رلنا ساڈے کول ٹائم کوئی نہیں. اس آکھیا میں کئے پاسے نہیں رلنا. انہاں آکھیا کوئی نواں رنگ ہے. اس آکھیا میں اس ذات اور اس شخصیت کی زیارت کر کے پیانا جے نال اپنے لڑے پرائے لڑے رشتہ دار لڑے گواٹھی لڑے وطن والے لڑے بے وطن لڑے ساری قوم لڑیاں اس تحمل دے زور دے نال پوری کائنات تے شاہی بنوا لئیے. سبحان اللہ
بیان فرمایا جو غصہ نہ کرے. میں غصہ کراں تواڈے نال رلا جدا میں غصہ کرنا ہی نہیں تو میں تواڈے نال رلنا ہی نہیں. وہ نتیجہ ہے ہویا جو نہ دی لڑائی مک گئی. انہاں کہا وا اے دس وا اے دس. او ادلے بھی سنن لگ پے ادلے بھی جو جو انہاں دا خیال بدلے تلوارا نیام وچ پونی نہیں ہے میرے ڈنگے ہوندے گئے تیر ترکش دی بجائے اپنے خول چلے گئے. ساری قوم نو کٹھا لایا اور جدوں اس میرے پاک پیغمبر دے آداب معاش دسے اور آداب معاشرت دسے پوری قوم آخیا لڑن دی بجائے تیرے نال چلدے ہیں سانو اے سونے دے جمال دی زیارت دا شوق. اللہ دی ذات نے ایسا پیغمبر عطا کیتا. اس پیغمبر نے پوری تگو دو دے نال شب و روز دی محنت دے نال انسانیت نو انسانیت سکھا. کوئی عام بندے سمجھدے ہو تساں جڑے نال پیغمبر نو واسطہ پیا ہے عام بندے سمجھدے ہو. ہن تواتی تھوڑی واری روشنی ہے تے ہن ہی کہیں بندے نال سیدھے وہ گل نہیں کر سکیں گے. ہر بندہ اپنی جہاز ہوتے راٹ ہے ہر بندہ اپنی جہاز ہوتے قوم ہے ہر بندہ اپنی جہاز ہوتے ایک حکومت ہے. آج بھی کسی نال سیدھی گل کرنا بڑی مشکل ہے کہ وہ دور حالیہ دہ جوا ان کی دن رات کی دل لگی تھی شراب ان کی گھٹی میں گویا رچی تھی دائی اس تباشت تھی پر بری تھی غرض ان کی ہر طرح حالت بری تھی. اس قوم نو اپنے اخلاق خلوص کے زور پہ میرے پیغمبر نے کلمہ پڑھایا کہ ان گھر کر گیا میرے پیغمبر کا ایک کام جو یہ سارے کٹھے ہو کہ میرے نبی کو نمائے آدم تحسن انسانیت دے باب دا برکہ کھول کے ان سوڑا سمجھایا ہے جو ہونا سانو بندگی دا ڈھنگ آ گیا ہے ساڑا دل پہ کردہ ہے جو اسا اپنے محسن دا کوئی صلہ دیوائیں. آج تا ساڑے کو منگ فرمایا میں منگتا نہیں میں منگتے ہیں دا تونگا رہا مالک فرمایا جو جڑ گئے تم ماں بسم اللہ دین آئی کھڑے تھے گئے کل مانگ کیا قل لا اسألک علیہ اجرا یہ جو کچھ میں نے کیا ہے میں اس کا کچھ نہیں مانگتا نہ مانگتے ہوئے بھی مانگتا ہوں الا المودۃ فی القربٰ میرے قریبی دے نال محبت کرے غرض کیا ہے. اتنی بڑی رسالت اتنی بڑی نبوت اتنا بڑا سلسلہ تکالیف دا برداشت کرنے والا نبی اتنے بڑے کارنامے دا اجر پہ منگدن فرمائیں میری قربا کے ساتھ محبت کرنا. کدی غور فرمایا نے وقت نہیں میں وسیع باس کر بھی نہیں سکتا. کدی غور فرمایا نے یہ پس منظر دے وچ راز کیا ہے نہ منگدا پر محبت منگدا. اگر آلِ پیغمبر ساری جمع ہو گئے ساری جمع ہو گئے بارہویں تک جمع ہو گئے اور پیغمبر آ جائے تو سارے اٹھیں گے کہ نہیں جناب زہرا آ جائے مولا امیر آ جائے سارے اٹھیں حسین آ جائے اٹھیں لیکن امیر دا احترام سارے تے واجب ہے کہ نہ تے واجب ہے جو علی انہاں دا دادا ہے کہے تے واجب ہے جو علی شوہر ہے کہے تے واجب ہے جو علی باپ ہے. اس قربا دا اعلی الفا اکمل اور بلند ترین فرد ہے علی. گویا کہ میرا پیغمبر فرمیدہ ہے میں یہی کچھ مانگتا ہوں کہ میرے بعد میرے علی سے محبت کرنا.
तवज्जो है। क्या करना? मेरे अली से मोहब्बत करना, मेरे अली से मोहब्बत। क्यों? क्यों? इस वास्ते कि पैगंबर की रिसालत का पासदार है अली, इस वास्ते जो अहकाम शरीयत का पासदार है अली, इस वास्ते जो असरार कुरान का आलम है अली, इस वास्ते जो रुमूज़े तौहीद का आलम है अली, इस वास्ते जो अहकाम शरीयत का नाफिज है अली, इस वास्ते जो पैगंबर की सारी मेहनत का मुहाफिज है अली, पैगंबर की शरीयत मिलेगी तो अली के दर से, पैगंबर की नमाज मिलेगी तो अली के दर से, पैगंबर का रोजा मिलेगा तो अली के दरवाजे तो, पैगंबर का इल्म मिलेगा तो अली के दरवाजे तो, पैगंबर की हिकमत मिलेगी तो अली के दरवाजे तो, अना मदीनतुल इल्म व अलीयुन बाबुहा, अना दारुल हिकमत व अलीयुन बाबुहा, अक्साकुम अली, तुम्हारा बड़ा काजी है तो अली, अल कुरान व अली व अलीयुन अल कुरान, कुरान अली के साथ है, अली कुरान के साथ है, कुरान मिलेगा तो अली के दरवाजे पे, अल हक व अली व अलीयुन अल हक, हक अली के साथ है, अली हक के साथ है, हक मिलेगा तो अली के दरवाजे से। लेकिन जेड़ी मुश्किल अली दी पैगंबर पे वे थे वो आम बंदे दी नजर च नहीं, इंसानियत दी एक तबीयत है, कोई थोड़ा जा कह गल च इने उच्चा भी बंदे नाल बोल ले ना तो बंदा दिल च वट पाई वेदा हुंदा है, भावे लख लड़का है रुला है गड्डी पंचर हो वने रोड ब्लॉक हो वने त्रै त्रै चार चार घंटे चोट भरवाने वाली बोलते बत्ते खले रहा है, काई मजबूरी होवे 18 टेलीफोन कराए वाती पानी गली कट दया दा जान के नहीं आया। बिस्मिल्लाह अगली मजलिस ते मुंह बटाई बता मुंडा मेरी मजलिस नाज पड़े, अगर किसी दी इकबाल सर मजलिस न पड़े तो ओ दिल च वैर पाली वदा है, ते अरब ते हिजाज दा कोई ऐसा घर नहीं, कोई ओ जिया बेड़ा नहीं, कोई ओ जिया खानदान नहीं, कोई ऐसी बस्ती नहीं, कोई ऐसा करिया नहीं, कोई ऐसा इलाका नहीं, कोई ऐसा कबीला नहीं कि जिन्हां दे के वड्डे बहु वड्डे सरदार काफिर या मुशरिक दी गर्दन ते अली दी ज़ुल्फ़कार न चली होवे। बनी उमैया नु बैर है तो जंगा दे विच अपने कुठे होया दा, अगर कोई बंदा अली नु मैली अख नाल पे वेख है तो ओनु नहीं भुलिया हो दा काफिर ते मुशरिक दादा के जेंदे नजस खून दे विच अली दी तलवार ने वड़ के कायनात दी ओदे कोल जान छुड़ा दी। इतना बड़ा शुजा जगावर अली के जमाने दे विच हजरत का एक लकब है कत्तालुल अरब, अरब का बहुत बड़ा कातिल, अरब का अल्लाह महफूज रखे सारे लोगों को, अगर किसी खानदान का कोई बच्चा गलती करे किसी को कत्ल कर दे डकी में कदा सुने ने जो इस बेड़े वाले चौका चा खलो में सड़का ते आ खलो में वेड़े वेड़े बुए बुए तेरे तेरे आधे वजियों में असी उस कातिल दे लगदे आ जेड़े कत्ल कीता है बयात है। हर बंदा कातिल वाले रिश्ते तो अपने आप नु बचेगा, कैसा कातिल है अली के एक कौम इस वक्त तक मौजूद है कि जो न एक वक्त न दो वक्त न आम जगह पे न होली होली स्पीकर खोल के उच्चा बोल के मस्जिद खलो के आदि के लिए अस
اشهد ان امير المؤمنين وعباد المتقين وقاتل المشركين. قاتل المشرکین ہے، بغض موجود ان لوگوں کے دلوں دے وچ. پیغمبر فرمائیں دن جب تک محبت نہیں کرو گے، جب تک دل سے یقینیں نہیں نکالو گے، جب تک اپنے مقتولین کے قتل کو نہیں بھولو گے، جب تک یہ مانو گے نہیں توجہ رہے، جب تک یہ منے سو نہیں جدا تھی قبول نہ کرے سو، علی دا سمنا بھی حق ہے، علی دا جاگنا بھی حق ہے، علی دا ٹرنا بھی حق ہے، علی دا ہٹنا بھی حق ہے، علی دا بیٹھنا بھی حق ہے، علی دا اٹھیونا بھی حق ہے، علی دا کسے نو چھوڑنا بھی حق ہے، علی دا کسے نو مارنا بھی حق ہے. میرا دین ملے گا اس وقت تک میری رسالت کا حق ادا نہیں ہوگا. لہذا پہلے آؤ میرا بنن واسطے میرے علی دے بنو، میری رسالت کا حق ادا ہو جائے، میرا دین بچ جائے. ایک گل دسو، جدا کوئی کسی کو تھپڑ مارتا ہے انہیں مار دینا یا کوئی غصہ آئے تو مارتا ہے؟ غصہ کیوں آنا ہے؟ یا اس گال کٹی، یا اس کو غلطی کی تھی، یا اس دل نے جایا. یہ مولا علی تو صرف تھپڑ نہیں بلکہ تلوار مار دیں دے آنے میرے بندے کی گردن تے غصے نال مرے دے ہیں یا بغیر غصے. سوچ لو، سوچ لو، صرف نعرہ مارن والی مخلوق. ہر غصہ حرام نہیں ہے، غصہ اگر اللہ کے لیے ہو تو عبادت ہے. اگر بیوی نال سویرے سویرے لڑتا کھلائے جو نماز کیوں نہیں پڑھی تو ثواب ہے. جڑا لڑتا کلا میری جتی پالش کائی نہیں، میرے کپڑے دا سوٹ استری کوئی نہیں، اجا تائی ناشتہ نہیں بنے آئے دا ثواب شواب کوئی نہیں. جو لڑے ہیں نماز کیوں نہیں پڑھی تو بات ثواب ہو. تے اکثر مخلوق ثواب لینے واسطے تیار ہے. جو انہوں پتہ ہے میں جو روب جمعی تے پرے بننا اکاؤنٹی نماز کیوں نہیں پڑھ دی بندے دی تھی تو دمیر دی ستی پہی نماز نہیں پڑھی مسلح دے تے میں تو انہوں ہلو جا کمبو لا کے جا کے پہلو اپنا بھوتا ہے تو ایک تے پڑھی ہے جو میں در بنا لگا رہا ہوں. توجہ ہے، علی نو غصہ آندا ہا، علی نو اللہ دے دشمن تے غصہ آندا ہا، علی مشرک نال ناراض ہوندا، علی نو مشرک چنگے. میں بھولیا نہیں، میرے کان منتظر ملکے پہ آتے ہو، علی نو مشرک چنگے نہ لگ دیتے، علی مشرکین دی گردن کپیندا ہا جو مشرک چنگے نہیں. علی نو مشرک چنگے نہ لگ دے، علی مشرکین نو قطر کر کے خوش ہوتا، علی مشرکین دے خون وچ گھوڑا بھجا کے سرور محسوس کریں دا. تھوڑا جا تحسیان کرو، لٹ کھاتی نے قوم، اگر سرمایہ قوم تو وہ بھی مر گئے ہو، چار کیارے ہیں تو وہ بھی پھٹ گئے ہیں، ادھوں کئی مزدوری کر کے کوئی لے آیا وہ بھی تاری جیب چلی گئی ہے. خدا را اس قوم دا مال کھاؤ، انہیں مشرک تو نہ بنا. اللہ اکبر،
نمو لگا تھوڑا جا تیرے علاقے چی کسے بڑے سارے سردار نو ملوا ٹائم نمو لگا محمد والے محمد صدقہ اللہ اگر زمینہ دیتیا نے اگر آل محمد کی جتی کا صدقہ اللہ بخت اقبال دیتا ہی نے تو خدا را اس نو ایسے لوگوں پہ خرچ نہ کرو جڑے آمن اور آل محمد کے منن والے نو مشرک بنا جانا پوری ڈٹائی نال ایک بندہ اے منبر تے کیمرے دی اکھ وچ سیڑھیاں گواہ ہیں ادب ہے کچھ لوگ بد ہوشی میں کہتے ہیں علی اللہ اور میں ہوش میں کہتا ہوں علی اللہ اور تیرے علاقے جلان وداؤں دے کہ فلاں صاحب فلاں تاریخ کو خطاب فرمائیں گے پیسہ ڈھیر آ گیا سرداراں کو کہ مسجد دا فرش پٹوا کے چلوا جتنی مخلوق اللہ نو سجدہ کرے گی قیامت تک زمین بھی تینو دعا کرے سی جو اللہ دا سجدہ کرے توجہ ہے علی اللہ منواوڑ واسطے آیا ہے علی اللہ بنن واسطے نہیں آیا علی مشرکین دا دشمن ہے علی مشرکین دا سرپرست نہیں ہے علی مشرکین دا قاتل ہے علی مشرکین دا ہمدرد اور محافظ نہیں ہے ابو ذر دے اٹھ دے نال روندے کھلن فرمائی دے کھلن غضبت للہ ابو ذر تجھے دے نال لڑے ہیں اللہ واسطے لڑے ہیں وقت کہیں تو امید نہ رکھے فرجو فرج اللہ فی امورک وقت اپنے سارے امور اسے اللہ تے نگاہ رکھے بسم اللہ بھروسہ تیرا اللہ تے ہونا چاہیے خطبہ دل بیان ودا پڑھنا خطبہ دل بیان ایدہ نہ کوئی موٹھے نہ کوئی پاہ دے ایدہ نہ کوئی حوالہ نہ کوئی سنہ دے ایدہ نہ کوئی راوی ہے نہ کوئی اس کی روایت کرن والا ہے خطبہ دل بیان وہ پڑھی جاتا ہے علی والے مستوں کے نعرے ماری جاتے اور وہاں خطبہ دل بیان پیچھے پڑے پر وہ نہ جب بنا گا تھا وہ خطبہ کا سنا جڑا ٹر دے ہوئے پتر نو علی آکھے لڑن ویندا پہ لڑنا کی نہیں مددگار کو نہیں نہ جب بلاغا دا خطبہ سناؤ جڑا جنگ جمل دے وچ امیر المومنین نے محمد انبیاء نو جنگ دے آداب سکھائے اللہ اکبر قربان امیر المومنین وجا سید الموحدین علی قاتل المشرکین علی اول المومنین علی فرمیندہ کرتے ہیں محمد بیٹا وقصہ ورنے بے بسارے کا بے اکسل قوم فوج پیچھے کر کے نظر رکھیں یہ ارادہ کر کے بڑے جو میں اس سب تک پہنچنا ہے اقر اللہ جم جم تک اے تو نکل دیا یہ اپنی کھوپڑی اللہ نو ادھاری چا دے اے اپنی کھوپری اللہ نو مانگوی چا دے جو اے اللہ دا قانون ہے کہے تو کہشا مانگوی لگی وے تا ہٹا جی نہیں دیے سن سیں اگلا جملہ سن سیں اقر اللہ جم جم تک وعلم ان النصر وعلم لیس النصر الا من عند اللہ محمد پیو کنڈ پہ تھپیں گئی میدان پہ بھیجیں گئی تے اے دل وچ پا کے ونیے جو اس میدان وچ تیرا مددگار ہے تو خدا خدا را اس قوم نوں نہ کر بلاوا سناؤ لے جاؤ میں نہیں اعتراض کرتا بلوچ کو تیرے رزق دا شریک ہے یہ تینو نہ دے سے تمہیں چلے سے میں تو بطول دے قدر دی جتی دا صدقہ
حسین دے کامے کل وہ کچھ منگ لینا جڑا لوڑ ہوندی ہے. 25,000 لو، 40 لو، 50 لو، نہجل بلاغا سناؤ، انہاں نو صحیح قرآن سنایو، انہاں نو شرک تے توحید دے درمیان تمیز سمجھایو، انہاں نو سمجھاؤ اللہ اللہ ہے، علی علی ہے، انہاں نو سمجھاؤ اللہ اللہ ہے، علی ولی ہے، انہاں نو سمجھاؤ خالق اللہ ہے، علی مخلوق ہے، انہاں نو سمجھاؤ دیور والا اللہ ہے، علی محتاج ہے، انہاں نو سمجھاؤ علی منگتا ہے، اللہ داتا ہے. سوکھی نکل دیئے ہنج، سوکھیاں رو پاؤندیاں اکھاں، سوکھیاں نہیں روندیاں. کربلا دے غم وچ رون والیاں نوں دسو، شبیر ٹردے لے بھیڑاں واسطے کھلوتے نے. استعدو للبلا، قبلہ سے فرمے دے پے ہیں، حضرت فرمے دے کرن استعدو للبلا، بلا واسطے تیار ہو جاؤ اور جان لو اللہ تمہارا مددگار ہوگا. کوئی جو گل نہ پیا کرے آئے نہیں دنال پڑا اللہ ناراض ہو گئے. جدا سارے پردے دار ہو کے پوچھے نا مولا سن کہ حوالے کیبلا صاحب فرمانے ہیں نا جتنے ذہن آمادہ نہ ہوئے اتنے حسین دال ودا نہ پڑھیا کرو. میرے برادر بزرگوار ہیں، بڑے دینی خدمات ہیں، قوم و ملت کی بڑی سوچ اور درد رکھنے والی شخصیت ہے، مستقبل دے اوتے نظر انہیں، آغا صاحب نو اللہ محفوظ رکھے، خدا دی ذات عمر دراز دے قوم دی خدمت واسطے. میں عرض کرے سا سائیں تسیں ٹھیک فرمایا ہے کہ مصیبت مو وڈی ہے، اے دے واسطے ذہن آمادہ کرو تے وقت دسو فرمایا نہ کوئی این اجڑیاں پھرا تو بعد جو نہ آمد کی ڈھیلے اکھاں اپنے آپ تیار ہو گئے نہیں جنگل کربلا کو جا زہرا دیاں دھیاں کو جا لٹیرے دا ماحول کو جا برا دے قاتلاں دا مجمع کو جا تے گود عصمت دیاں پلیاں کو جا. اندیشے مو گھڑی کائی نہیں کسے نماز دا ٹائم نہ کھا ونجا رج نہ ہو. ہاں سن سو بیڑا پوچھے دیاں پوچھے برجائیاں پوچھے صحابہ دیاں اور تو پوچھے میں دے جو پہلو سن کہیں دے حوالے کیتی میں دے ہو سن کہیں دے حوالے کیتی میں دے ہو. توحید مزاج حسین رونی بیڑا کو فرمائے افقفزکم الہ ربکم میں تو انہوں تو انہوں رب دے حوالے میں تو انہوں پاڑی رب دے ہاں. اس قوم نو اللہ دی معرفت سکھاؤ، اس قوم نو مالک دی عظمت سکھاؤ، اس قوم نو دسو حسین دا گھر اللہ واسطے لٹیا، اس قوم نو دسو علی کیوں اے قربانیاں دیتی ہیں. سوکھا بھرا دا چھوڑ کے میرے نا تے بھینا دا بھرا ٹورنا. میرے کرانی استاد پہ فرمینیاں جدا آخری دفعہ دی ٹوریا نے نا اجاوی اس امید چاہیں جی میں اکی حسین ویدی ہیں تے بلنا دیا ہون بھی ساڑا بھرا ایک دفعہ بلنا سی. اس واسطے جتنے تے بھرا نظر آندر رہے ہیں بھرا دی کڑ بے تھی ہیں نہیں مطلب سمجھے جو بھرا ٹوڑ گیا تے بھینا مات نہ ڈٹھا تے بھرا بھینا نہ ڈٹھا نا روایت دے لفظ نے ہر دوے قدم تے گھوڑا رکیندا مڑ مڑ کے بھڑے دے پاسے ویکھیا فرمایا رج نہ ہویا اے میری مجبوری بن گئی اے میں تانوں جنگل وچ کلا چھوڑی نہیں دا میرا وس لگیا میں تانوں وطن تے پہنچاواں ہاں دشمن زمانہ ہی نے آنکھیاں دے بھاوے سوکھیاں شام دے خونی مصیبتاں دیاں ٹھاٹھا
مرین دے ہوئے سمندری چون نازک پور لے کے باب الساعات تے آ کھڑے میں انہیں پڑے تے میں سنیا تے پوچھیا شام دے ایک بزرگ تو میں کہ میں نہیں تے کھڑا ہے دروازہ بہت پرانا ہے ادھا نام ہے کتابیں پڑھے باب الساعات ساعت واحد ساعت جمع ساعت تمانا ہوتا ہے گھڑی ساعت تمانا ہوتا ہے بہت ساری گھڑیاں ساڑے پاکستان ات رواج ہے بڑے بڑے شہروں کے وچ کیو رجا ہوندی ہے جن گھنٹا گھر آ جائے اودے تے گھڑیاں لگی ہوئی ہوندی ہیں بزرگاں میں دس سکدا ہے متا اس دور وچ کتھے کوئی گھڑیاں ٹنگی ہوئی ہیں تے سچیندا کلام یہ تھا گھڑیاں تے تو پوچھ سا جو اسلے تے گھڑی دی ایجاد ہی کوئی نہیں اے گھڑیاں کینوں آ گئی ہیں اسا کہ آیا کتھوں ہے مکہ پاکستان تو کیویں میں کہ زیارت کرن آیا اج تے زیارت کرن آیا نا ایک دفعہ میں تے نچس تو اکھی لوڑ پیا اج زیارت کرن آیا تے رب اکبر دی قسم اے دا نا گھڑیاں دی وجہ تو باب ساعت نہیں کربلا دی لٹیوں یا مستور ایتھے کئی گھنٹے کھلوتیاں نہیں جانے وجہ چاہ نا باب ساعت دروازہ چھوڑیا اگلے دروازے تے آئی ہوں اس سے دروازے تے علی کی جائی بے بی بی بے سجاد تین ایک بات سناوا دس کو پھی اما سجاد چالی ہجری دے بھائی رمضان دی اکی دی رات آئی اسا سارے بہنا میرا سارے پردادار بابے دے ارد گرد بیٹھے اسے سن لگدا جو اسا یتیم عمر والے ہیں اس فتح ابی عینے میرے پیو اکھاں کھولیاں سارے کمرے نو نٹھا تے فرمایا میرے جتنے رشتہ دار عزیز بیٹھے ہو سارے باہر چلے جاؤ ایک میری زینب بہن بیٹھی ایک میری زینب بیٹی بیٹھی ہے سارے باہر چلے گئے سجاد بیٹا میرے پیو میرے پاس سے غور نال ڈٹھا کہ جو میں ڈٹھا تھا ان حملت عینا ہو بے دو میں ڈٹھا میرے پیو دی آنکھاں آنسو نال بھر گئے ہیں کہ میرے پیو جدا رونا نا کہ میں زخمی پیو دا رونا برداشت نہ کر سکی میں آکھیا بابا میرے کول کوئی خطا ہوئی ہے تو میں معافی منگا پر میں تیرا کے خطا دا جوڑ کوئی نہیں میں امامت دی عینک لائیے میں نے ایک منظر یاد آیا ہے تیرا میرے تو برداشت نہیں ہویا کیا میں ویدھا پہ شرابیاں دا ہجومے تماشائیاں دا مجمعے لچن آلیاں دا ماحول بازار دا علاقہ ہے تو دربار دے دروازے تے روندی بیٹھی ہے میرا دل گھبرا گیا زینب بیٹا گھبراونا نہیں اوکھے میں دھیاں دا کام ہوندا ہے پیوواں نوں سگڑا پیوواں دا کام ہوندا ہے پہنچنا شان دے دربار دے دروازے تے گھبراونے نہیں میں سٹے میں آوے سن سجاد اجازت دینے تے سڈا باوے ہوں سڈ بھوپی اماں دیکھ میرے پاس میں منت کی تھی کدا نہیں روڑا ہی دا اپنی آقبت واسطہ روڑا ہی میرا کام ہوتا منظر پیش کرنا ہلو ہی دا کام ہوتا نقشہ دے دے بڑا انہیں تلیاں دیکھ کے اٹھیے موہ والکے اس نگر کے پاسے آتی ہے یا علی بابا آویک دربار دا ماحول ہی ویک نچمی ہوئے بدماشی ویک کرسی اتے بیٹھے ہوئے میرے بھرا دے قاتل ہی ویک یزید دے دربار سونے دیا کرسی ہی ویک شراب دیا دے ننگے ساری ویک آج میری بھرگائی نو زخمی ویک آ میرے نال میں یزید دے دربار جی بابا رجنا میں میں ہمیشہ مجبوری رہی ہے آدھا مجبوری رہی ہے بیٹھ جو آدھا مجبوری رہی میرے کو ٹائم دا مسئلہ ہا ناراض نہ ہو گیا رجنا ہو گیا بس نکل جا نقشہ دو ہیں ڈھیر ساریاں مستوراں نو اکٹھا کیتا مستوراں دے جھرموں تے چا کھلی ہے این اگے مستوراں کھلی مستوراں دی
پشت نال پیشانی لائی ہوئی منظر میں دیکھنی ہے. قاتل ایک تشت لے کے آئے سونے کا تشت اتنے پائی بدیا ہے ریشمی رومال ممبر پہ رکھے نے مدہوش یزید شراب منگائیے. میں نے یقین ہے بطول دے پتر تے بطول دی دھی دے غم وچ رومن علی اکھ دی شراب ویکھ ہی نہیں سکدی. اونوں یاد آ ویندا علی دی دھی دا کئی گھنٹے کھلوانا رجنا پہ اوویں جے کدا کوئی ظالم آکھی نا آ کے شراب پیوانی بوتل نپ کے بوتل نپ کے نال علی اٹھ تے مار چھوڑے تے شام در مو کر کے آکھے علی دی دھی تیرا کئی گھنٹے کھلوانا رکھا شبیر دا سارا گیا ہے قاتل دے سامنے کمینے شراب بیٹھا پیندے ہاتھ دے وچ چھڑی لئی بیٹھے چھڑی دے نال حسین دے سر تو ہٹایا رومال مدہوشی دے عالم وچ پچھیا سے کہندا سر نچدی ہوئے قاتل آخیا اسے دا سر جنوں کربلا کوہائی سجدوں میں معافی دیا ہے مالا سیدادیاں رنج نہ ہویا ہے نہ پڑا بیان نہ کرا محبت کو لوا لکھیا ہے کمینہ شراب بیٹھا پیندا ہے بچی آئی شراب اسے تشت وچ بیٹھا پیندا ہے آنا بیٹھا ہے شبیر تیرے نبی شراب حرام سونے دا تشت تین تیرے نینے دی شریعت حرام آتی ہے ویکھ تیرا سر سونے دے تشت چایا پی ہے ہن جگر سنبھال میں جڑا ہن تین رونا کمینا جدا مدہوشی چایا ہے ظالم حق چھڑی لئی ہے شبیر دے لبا دے اتے وار کرنا شروع کیتا ہے جدا حسین دے لبا دے وار ہویا ہے حسین دے نانے دا بڑھڑا صحابی اٹھیا ہے مظہرائے سفیر کونی ہے ممبر تک اگر حسین